استاد السلام علیکم. مسئله آوی بروری همزو روز کی بروری جور شده تو مختلف اشکال بوده. یک وقتا کم بوده مسئله حل مشده، باز واپس پیدا مشده، باز حل مشده، باز واپس پیدا مشده. باز پسان پسان همو کسایی که بسیار چالاقن همونا به شکل یک مافیا را گرفت و ای آوره اختیار خو گرفت. آبادی یا نفوس که هرچی زیادتر شده رفت، مسئله آو پیچیده شده رفت و چونکه اکثر مردم نیمویه موقتی هم ده 1000 ټون و از خارج پیسه هم مایه بلدیشی وادا غم شنیه دیگه. لیکن همو کسا کی همونجی برای ہمیشہ زندگی منا 1000 ټون اونا ہمیشہ از دیست ازی آو دا عذاب ہمیشہ دا تکلیف ہے. پچھلے دفعہ کی آو رینا یک دفعہ بے بلغا بند کرده او دا پاکستان رواج ہے وہ چیز کی گیران چی دیکشن دیر گم مشه گم کی شد از بعد دوباره کمات بزو گیران مشه. اینا آورا بند کرد مو از طرف هزاره احساس فاؤنڈیشن علی حسن میر صاحب، حاجی امیر، اختر جعفری و یا گلوک دوستا همی برمارا رافتی گشتی تمام برمارا وہ زمان یک گلوک آتا با بورا تشکی یک گلوک بار خبر کرد معتازی هم خبر دیگه ٹنکی آو دا 200 میں 1000 ټون که مایه دا 2000 دا 2000 دا 3000 سودا مشه دیگه کدام برما برق داره کدام برما دا جنریٹر می چلا و بازم آوش دا 300 روپیه و ایج نوبت نداره که واری ایج نداره که نو آدماره بو آو بیدن. تازی حدرہ معلوم شد که 12 کروڑ روپیہ ہر ماہ آوی بروری کمائش هسته. بعضو بات شما خبر شدیم که بعضی کسا بلیزی مکمل کنٹرول داره خودون چی دا 12 ٹینکی داره از هر برما ماهی 8 لک 10 لک باج میگره گوندا ٹیکس میگره و زمین بیل برای خود 100-200 روپیه انداخته. 1000 خانه هر ماه اینا 100-200 روپیه به نام از اینا دیگه. همین بیل کی زیاد شد یک اجازه که از طرف کلانا داده شد فقط به خاطر ازی که برای ازمو ما 100 یا 200 روپیه برای ازما برای فلانی من ازی بیل دازین بازار چند زیاد بنین کنین مقصد مورم دما 1000 خانه باید مور 100 یا 200 روپیه داده شد. بلدی ازی مو دوابدام رافتی خط خودی برما ها هم صاحبای برما هم قبض دی معلومات قدر کردی از پی ایچی وغیرہ چطوری نا گرفتا چی مردارغری کدا دا نامی کمیونیٹی گرفتا بزرگ گرفتا دا بلی اشخاص سودا کدا بس قدیزنا چی اگریمنٹ کدا چی قرارداد کدا واینا بلیزو اگریمنٹ عمل نمنا یک دنا کنیکشن را دا 40,000 دا 50,000 روپیہ می دیا و آوام که است 4 روز بعد 5 روز بعد دفته یک دفعه 2 دفعه بیلاو می دیا دا یا گلی اگر یک آدم آو ندیا پورا گلی راوش بند منا هو به هو اگر دیات شنباشا این هو امو کارا که دا کابل منا دا منطقی آزرنشین خود آزرگو وندو مو کارا انمی اینجام دا دیست آزره تمام کنٹرول چی پیسہ خوریش تمام چیشی اونجام همی تربط کی تا یمی حکومت نوی طالبو بورس داخل گشت خلاصہ تا یک حد را اونجی مردم را بلیش یا رواز کت زبط چی بس هم چیز کار شد نشد خوشی یک قصه جدا ہے. او دمائی روزہ یک جای افطاری بدنان مخور دی یک آدم در آمد که ما بسیار اوقات متلقا امروز اشت پیرا و اردوم هر دفعه 100 روپیه فلانیر دادم وزی اندوالا ورمش تاختی گئی نا گفتار تو کار نداری تو فقط خونده موتر خبر کو تو تازه امروز د ټینکی ډرایور لګی دی نه تو خونده موتر کو بوگی بس ما هر دفعه که ما پیرا میرو من فلانی بدماش فلانی غونډه نه خاگم نی خو کس درای شسته نشته نه وقت کې ادم خدا نه خواسته تنبور بور کنه گیردی سر خو پیچ کنه بس دیگه کی درای دم استام شنه کوئی کس همت نمونه
دیگه ما هم دوستان گفتم یار امی آدم را بیلن که بوره. گفت چرا؟ ما گفتم یه خود از استنام شد دیگه رو قد چی استش نه. یگون شوم یک دفعه استش نمو آدم که 100 روپیه میگیره. شما دار پیرا روزی چند تنکی ما روزی 100-120 تنکی ما یا آو دا بروری نه 1000 تنکی که 100 روپیه بگیری چند روپیه میشه خودون چه اندازه کن دیگه نه. یگو کس همت کده یک دفعه جاگیم زو آدم را نمیگیره امو که یک چپلاق هم زور نداره نه امو که دا چپاق چپا میشه امور کس نمیگه که یار ما تور 400 روپیه بیدم تو کی هستی زور تو چی قصه پشت تو کی هستی وغیره وغیره دیگه. خب تم بھائی پیش از ما شکایت نکو برو تو مفهمی مسئله تو مفهمه. خب این چیزا رو تمام شب خبر دارین تیر شد رفت ما تمام شب خبر دارین دیگه تمام شب مرا بعضی افسرا هم یک بلوغ رازا گفته چون که ما قد از اونا وعده کردم که ما ایره در فیسبوک نمگم ده دیگه ما لحاظ از اونا رو منم قد از اونا وعده کردم او گبار ما نمگم دمی روزا باز دایده بودا و یک آدم مایا ویڈیو جوړنا کې نه مو یې نه اورې لکه دی دیگه آدم مایا ویډیو جوړنا نه یې مو کده دیگه قسم د مجلس هم نه یې فلانی کده والی اصلی گپ خبر چیه یک مرتکه است قربان علی نام داره تیلون گلی بابی خاور یک ریزه دکان چیپس داره بچایش چیپس سودا هم همین خودم شو اندازه کینم چیپس خبر نیم خرج خانه را پورا منا یا نه منا ما اون روز یک جای نان بود نظر بود خنی حاجی بسم الله پای خوگار کده بود بس پٹی مٹیش کی واس کده دوباره باز یک نظر گرفتد همونجا خانواری عایشه هم بود یک آدم بسیار معتبر آدمی بسیار شریف و قابل احترام مرا گفت ولا وکیل صاحب امروز د ټیکسی مې مده مزباری آباد دم پسله چوکی یک مرتکه لاغر یک کمجان مرتکه کالا کونا د جان چی بود امی بسیار قدر پټکا کرد وقت چی پټکا کرد گفت یه ما از کوٹ از های کوٹ آرڈر گرفتم که یزی بعد واسا تمام هزار ٹاؤن راو بیدیا او بسیار نقلا کرد گفت بیخی سنزی توغ مقدم بیخی خنده میمد وکیل صاحبی مردم چاره قص کتا کتا مگا دیگه ما خبر بودم که امی قربان علی کیس لبرده از های کوٹ و اینمی آو کی دی روزا درو هر گلی را درو تاویل واساش درئی ہے اینمی را اینمی قربان علی کده البته خودم نمی نقشم خب دا سنتری علی مغول رفتم بحالی مازورا بحالی نشیا کستا نامزو سنتر متاسفانه زیاد ما رفته دیگه 100 دفعه رفتم همدم اونجا یک آدم بسیار د تفصیل د باره قربان قدزمه قبضت قوات مردم پتیش کی مرده دا ایڈریس تزیره نه ما هرچی گشتم خلاصه بسیار د مشکل دی شو ما بایلا کامیاب شدم که قربان علی رو پیدا کنم قربان علی هم یک باکولی استا که عمرش از ما کٹایا اینگو 10 سال از ما کده کٹایا تمام من بونش یک دنه سایکل داره بایسکل یک دنه بایسکل داره ازی آدم پرسان کدوم ما امروز که ما ویڈیو جوړم د اجازه دزی جوړم ازی آدم پرسان کدوم که لالی تو اسکای تبالی کیس منی گفت ما 11 سال شده که بلی آوی بروری کیس منو وقتی ما مردم را میدیدم که بانکی د بلی شانه شي بالچیا د دیس چی بوتلا د دیس چی سودایدانه او سودایدانه آو نیا یک ٹنکی آو که میرم د خانه می نوز من دزم یک گنٹه بعد دولاتام گاو خلاص او د کجا که دینا مگم سایگو اما تو بری وضو بردو بری چای بردو بری دیگ بردو بری خوردو بردو گاو نمن خلاصه ای لالی گوت ما 11 سال مشا کی کیس کدم تمام غیت پیسے وکیل را خودم دادم گای 80,000 گای 1.5 لک ارچن که خرچ کدم خودم کدم یگو کس 1 روپیا خدزما نه دادا کومک نه کدا اگر ما اشتباه نه کدش اینمی با کل تناخو کیس کدا اردو هم یاد نداره عدالت کی مورا اردوی دیگه خدا نجات بده منم گم بسیار آدم قابل احترام بلدی ازما
بلدے تمام حضرہ باید آدم قابل احترام بشا کی تنائی خوی 11 سال کیس کدا و فقط بخاطر ازی کیس کدا کی آو مردمی هزاره ٹون مردمی هزاره ٹون درشیاو برسا او خوردو برسا امزی گیراوگانگیری امزی یارغمال بودو امزی غنڈگردی امزی مافیا یاو امزنان مردمی هزاره ٹون نجات پیدا کر د 2020 مگما کیس ربوردم خب برافتم واسا کہ بھائی ناو بدن کل پرسو ہم کل پرسو لار روز گفتنے میں تنے نق سردو یاد نہ در یادم خلاصہ مگا مارے ایک سال نا کل پرسو یعنی صبح دیگا صبح کدا مارا بازی دت آخر شیم گاو نمک خو ہمی تر سالها تیر شد باز رافتم ایستو دایدا وستو دایدا کس کومک نہ منا یگو دنا وکیل گفتے آما دماغ دا اشارہ مگا سفید گوش ای مگا از ما پرسان کت کیا مو کیس تو چیز کار شد مگا ماک تمام کیس بردوم مگر بلیش عمل نہ مشا دیگا ان واسا ماسا بلیش عمل نہ آو ماو نہ مرسا دا ہزار ٹاؤن آو نہیں ہے مفتی خو گفتا بس ای کدر رفت و دیگر روز پشت ازی گشتم از نام مام فهمیدم کی آدم چیز رقمه گفتم ما دی میرے پیدا کدم پیش ازی زاری کدم یک دن کیس بری میں جور کو دوبارہ توہین عدالت جور نہیں آر چیز جور نہیں تو بہتر مفاہمی تو وکیلی کہ ما دوبارہ دا ہائی کورٹ بورم ہمیں کیس خود شروع کروں وہ تو کبھت از تو وکیل میں خواہی مگا ما بس دیگا ایک از پیسہ خرچ کدوم دیگا پیسہ نہ درم ہر دفعہ لاکھا روپیہ وکیل دروم یہ 8 سال مشا کہ ما کیس کدوم کیا 6 سال مشا ما کیس کدوم ہاں 9 سال مشا دے 2021 والا گا بدیگا گفتمی آدم بری ما کیس میں استیار کرد خلاصہ سر مرم خلاص کرد کہ ہر چی تو جج بگا بور وکیل بیرو تو نمی تنی کیس تو زد کو بگی ما وکیل نہ درم ما پیسہ نہ درم کہ وکیل کنم مسئلے آتے مخنیہ ما جائیداد از کس نہ بخائیم پھول میں بلے کس نیا پیسہ بلے کس نہ درم قرصی کو نہ بخائیم کدی کو کس جنگ نہ درم جنجال نہ درم دعوا نہ درم مسئلے مردمہ ما امیر بری مردم منو وقت پورا 1000 ٹاؤن دالک نو آبادی یک قدزمه استنم شه ما زنا چیز گیلا کن خودون چی خبر رفته خودون چی برادر پیسے مفت میا اون بیل دادر یہ دیگا ما تھانائی خو امی کار رمنو ما وکیل گرفتانه میتن مگر یہ جج صاحب وار چکی امی لالائی جج گفتانه میتن امی واکل جج گفتانه میتن ما دیشاوش پرسان کدم وقت بزما کده جوان معلوم میشی تو چند ساله یسو بس ماشاءالله ازما کده 10 سال کٹایا تکڑا ہے بازم تکڑا ہے اگر چی واکل ہے امزین تا ای کوٹ سر سائیکل موراز ای کوٹ واپس سر سائیکل میا تا واسار سر سائیکل موراز واسا پس سر سائیکل میا ایوب اسٹیڈیم رہتا ہر جائے خلاصہ یہ آدم گفت کی دوبارہ کیس ازما شروع شد کیس چلی کیس بسم تا ازما فیصلہ شد خلاف واسا ای نقل ازی باکولا ای باکول ہر دفعہ کی کیس بردا شمو بورین تیلونی دکانی بابے تیلونی گلی بابے بلونی گلی بابے خاور گلی بابے خاور نہ رسیدہ اس طرف یک تنگ یک کوچا یا درسری کوچا یک دن دکانی چپسا دمزو دکان چپس دبلے شیشہ تمام آرڈر آئی کوٹ رہی مرتکہ چسپندہ ہر کس دسیدے کو ٹب نہ کہ برادر جان عزیز یہ کارما قدم یہ فنڈ فلانی ہے یہ فنڈ فلانی ہے فنڈ بیمدانی ہے فنڈ فارم 47 ہے کہ فارم فنڈ فلانی ہے کو گوش کی قوما میں یک چیز اسمو خواہش نہیں ابھی بروری والا یک نفر یک ایرا ہر سکور علی امدادان درگار ٹاک نہ دینو مزار پہ بھی دی شمو درو دینو مزار پہ در نیچ پرسان نہ منین کہ بھئی یہ مارڈر تو کو جائے کہ تو ازمو دینو مزار پہ مگری امور ما چل بیدم تو کی نہ فوٹویش مگری نہ رسید از گرش مگری خاتو قصیوق سلانانا شوی قد خاتوق سلانانا بچہ قد بابیق سلانانا بخب جرہ دی کہ درگاہ ٹک شد دینو مزار بیدن ما واسا والائم شمو راو میدی عزیبات قرار بال کدا دینو مزار میدن صدها خانہ صد خانہ دینو مزاری چل مچا دینو بلک بیر وہ مرتکا گال آکار پر از گرشم بردا چھر میدن نو برار ہر کسا کی پیسہ میدن فوٹویش بگرن نمبر ٹیلفون چز گرش بگرن رسید بے خواہی نرسی یہ قصدیر بے رسید بے ثبوت یہ آدم شمو یک بلوک پیسہ بردا چھر میدن ہم یار کس چھر پیسہ میدن
حال ازما پرسانه دوستا که بابای ازمو امداز خانه پیسه برده ای پیسه برای چی برده مرخ تبال کنکشن هم نداده مرخ تبال هم نداده ما برا امیر خود شما ازو پرسان کن کہ تو کی ہستے کہ مائی پیسہ میں کھائی بس رسید تو کچھ آیا آرڈر تو کچھ آیا چرا مفت کل لزیم ابری گا دیات شما ما قدم رلیات شما نبرام شلمی کرم مگار جمع کرکی وش وقت خیز کده ڈبل کده میمت مام شریک یک روز امدا دیگو کس یکو دیگر از جاگیش گرفت 20 لاکھ روپیه نامی دی یہ من دور از دور جیغ خدام داد کی مام شریک اما آدم کی جاگه قرضدار خو گرفته تمو گفت خو یه نمایی ریلنم که تو شریک بیار دیگه 10,000 تو بدی 10,000 تو بدی 10,000 چی ماز خود ازی میکنم یا علم د بروری 1000 ټون هر کار کې شد 100 نفر د سینې خو ټبنه ویش موږ ما کدوم او براره بخدو نزوری مشین بس 10,000 روپیه خو ندارن که قرضداری رو بدیم همین دروغ چی فایده داره همین اوغلو یک مثال میزنه مگه او تر دروغ بگین که دار روز را او فهمیده نشنه که دروغه از 10 روز بعد فهمیدهش بس خیر فهمیدهش یل شما او تر دروغ بگین هر کدام شما این ویڈیو تیار نین کیر ما کدو میرے فلانی فارم 47 والا کده ایرینی کده ایرونو کده مزبرای خدا نکین هر کس کی کده خنیش آباد کور چیز میں کھائے وہ برارا کور دودھ نچیم میں کھائے نا امار کس کمی 1000 ټون والا دودھ نچیم دادا خدا عمر خیر بده خدا اولاتاش خیر بده خدا زندگی شر روزیش خدا اون دلم برکت بیاره یا علم شما مهربانی کده ملے گا بھی ہر کس باور نہ کن ان میں قرار ایچ کس نہ کده انو آدم تمام سند خو تمام آرڈر ای کوٹ دبلے شیشے دکان چپ خو یکا لگندا بورین د دکان چ توخن شاو طریق بوت ما اینا خورکار چ زدم خلاصہ تمام ازنار خاندانه تنستم بازم او چر کے پاس پوچھم روشنی بود نا منی دکان بلب داغا دبرو از منی دکان کو آرڈر ای کوٹ چس بندا خلاصہ بڑے مشکل بود اینا لم قوما دوستا انمی آدم کستا ہیرویا انمی آدم قہرمان انمی باکل را ہاں وی شزیات مرافت بس وہی کیس حکیم دفعی بردہ آرڈر واسا والا خلاف یزی کیس کدا ایف آئی آر کدا دا تانیہ خروٹ آباد کہ انہی آدم دا واسا ہم دا دفتر ازمورا میدہ میں شیشے کلکن ملکن خمیدہ کدا خبر نہیں شیشے ٹیبل خمیدہ کدا چکار کدا بلی ازی رپورٹ کدا کہ انہی آدم ہم دا دفتر ازمو توڑ پوڑ کدا میدہ شیشہ مشارہ میدہ کدا ال تانا والا زورش کو بلے غریب میں شموم خبر دارے نا ابو مرتکہ کی اشار کٹا کیس کا لاکھا روپے تلا ربور 1000 ٹون دو سے دنا مراکزی حرمزادگی واس کدت ہیروئن دشت تریاک دشت ورخ پوشتی کلتا گوی استاش دورا شاو آشاو تو تلجی کت وخ رافت اینی آدم ایچ کار نہ کدا ایر تانا بردا خروٹ آباد دو شاو بند کدا بعض امنا کی تحقیقات کرنی والا بدام دا تو کدا کہ بابا یہ باکل کو کہ آدم را قدموش تم دے آدم خیال نہ کسر آدم را لقشم کدا یہ کئی وقت زور در کہ بایا وزن بات یہ باکل گفتا یہ باکل اردو یاد نہ در نا باکل انار گفتا یار تمہار دفتر ادھر کا دوربین ہے کہ نہیں ہے یعنی گفتا ہوں جی کیمرہ میمرہ شما درین کی نہ درین کوئی اگر رنگا ساری ہم دو تحقیقاتی افسر را خلاص کدا کہ بابا بورین تو وقتین دا منه دفتر واسا کیمرہ لگی دا کی درون شده کی نشد ما دا دفتر واسا اش دمدوم ما اور میداس کجا کنم خب باز آدم دمزی خوشه ای با کل را برده دا تانا بند کده خب باز ما گفتم دا از سنٹر علی مغل که ما برسدم اونجا امی کبرا شنیدم که قربان کده ای کارا را برسدم ای سوسو گشتم ما کم بیش معلومات کدم کہ 3 دنہ تھا 4 دنہ موٹرائی سیا شیشہ والا ہم دا 1000 ٹاؤن چیزی کی برمایا نامہ ازنار نوٹ کدا فوٹوا ازنار گرفتا از مردم میر پرسان کدا کی برما رکی زدا ای 2 انچی پائپ چر میں نیزیا ای چرنگا برمایا ای برمی یک دنہ اولی خونیا کہ 2 انچی پائپ میں نیزیا اندختا خوب بازی کسا ثابت خوردا کہ بھائی انہی برما را فلانیا زدا کمیشن چم فلانی خوردا بس کرخسا رفتا
کرخسا برما را فوٹویش گرفته معلومات کده ای برمه کرخسا کی سودا کده اونجا نام 4 نفرم ده. بس خلاصه امی موټرای سیا شیشه والا غدر گشته دمی روزا د هزار ټاونو د کرخسا ای برما را فوٹویش گرفته تا دکینا واس داشته معلومات کده امی قسم خبر شدم که برمه کرخسا را نام 4 نفر ازره گرفته شده که ای برما را سودا کده ای برما را ٹنکی والا گرفته از گرزنا او مبرده تمام روز دیگه. باز ای را هم شنیدم که یگو دنا افسر ازره کرنل بوده میجر بوده هر کس بوده خداوند عالم مرام خیر بدیا دا سیول وردی هم ده دین امزی کالای عام عادی بستلای وطندارای مو دریشی ملکی قدو سے نفر غیر ازرام ده بوده اینا هزار ټاون گشته یک بلوک والمینای کی فعلن والمین ده مختلف برما مردم را ده گلیا آو ایلن آو می ده قد زنا ششته خپ چوب بندار کده اوناید نفهمیده کی افسر فوجی ہے یہ اس طرف حکومت ہم دا یا یہ اس طرف استخبارات ہم دا یا اس طرف ایجنسیاں ہم دا وہ نہ اس نفهمیده ہے والمینا بلبل علی تمام گبار قد زنا نقل کده کی برما ده پیشس کیا ای از کنکشن چند میگره ای چند کنکشن داره چند روز بعد آو میده نیم گنٹه میده یک گنٹه میده چی کارام را قد مردم کئی مردم را بلیک میل منا آو بلیش بن منا وغیرہ وغیرہ خوب ده تفصیل دیگه. ما قوما اینی باز یک گبرا شما مگم که مهربانی که امار کس که امار کار رکھدا امور تشکری شادا کن امی مرتکار ہیرو وقتی تبالی یک بلوک کیس آئی دیگه مستا کیس کی واسا خلاف شکدا اون می چلا ہاں وزی بیچارہ کی برده بند کدا دوسا و بس بچے بیرار چه رفتا دا نقد مچل کیا 2 लाख روپیہ یہ ضمانت کدا بس کسا ٹیلیفون میلفون هم کدا که تو چرا نام فلانی دی گرفته خو ما خبر دارم که ایج بلای شم غم نمیتن از مو ازر گو دیگه. یہ آدم بسیار ٹکار کدا یہ آدم را باید مو تشویق کنی و یک چیز را احساس کن خما یک چیز را سر خود را دلجی کن نه امینان کس تا موز گا باور دلی که روزی رو خدا میده لیکن خدای تر نگفتا که شما دان خواست بگیرین سناسمو کن ما جو بھی دان چم لوگما جور کدا من دان چم خوراکی پسندیده شم من دان چم پورتا ہوں اینمی باکل تنای خوی 11 سال کیس کدا روزی کی کامیاب شنا ما ایر تشویق کنم ما رنگ تشویق کنم ای باکل رو ما تشویق کنم ما شما خواهش نم مرا اونا دا ای باکل خنیز ما آواز یار یہ مشکل ہے مرا بات هر روز آو مایا ما از خاطر ازی مگم که اینمی آدم تنای خوی 11 سال بلده شمکار کدا اینمی آدم را تشویق کن پس پشت ازی پروپاگنڈا نکن دا سینے فالتو ٹھپ نکن مو فارم 47 والا آئی تر کدے مو فارم 47 والا ہو ولا از مرگ چمندہ ولا گریج کار کنے نہ کدے نمی کار رہا خبر ہم دا اسمبلیہ پٹکا کدن خالی باز آدمار ایبائش گفتین فلانی کا 2 باپ ہے وغیرہ وغیرہ دیگا کچھ مویج کار نہ کدن نا مقدن قومو روزم قدر پٹکا کدن امروز کمی گبار بال کنی اسمبلی کجای تبالی ایگو شور خور دین اون کیتران صاحب ہم گفت کہ ما اینی ترمن ما اون ترمن کیتران صاحب شما خازرگی مو فهمین امی آو ماو مسئله شده کجاش دست طرف اسمبلی امی خود شما رفتین واپس خواو کنین دیگه نه دیگه اینا لیم قوما اینمی باکول باید قومو تشویق کنی دویم هر کار کی از خود میں بال چنی دیگه یار تا کئی رہا دا افغانستان درو زمینار قبضه کدریه خاتونور سوٹکوی کدریه مرتکور سوٹکوی کدریه برتکار حلال من درو دیگه مرتکار اونجا قد گولی میزنه بلیشی برستونه جاغور ثابت خالی نه مو دا اینجا خالی دا فیسبوک ایموجی گریار میزنه بال چنو قوما خواستن توانستن هر چیز که خودشون بے خائن پس شیسته شین اونمو موشه ایتر نمشه پیسه از برو مایا دا بلا که مای 5000 اینال مو دا خیال از ما اگر ما اشتباه نکنم 35 روپیه واسابو یا 45 روپیه امیر 20 دفعه ما ایم ڈی رو گفتم که یار مورا او صحیح بیدی پروانه در 2000 روپیه بگر اینال از مو 985 روپیه میگر شما امی دوینو مزدار دا کدام حساب دادین ما دمزی نمپام شر دادین مو آدم را پوٹیش بگرین اینالی ما ویڈیو اپلوڈ کدم شنیدین هر کس دان دروازه شما مات پیسا خواست فوری فوٹوش بگرین از رسید بے خائن امی آدم کی از درگیشم پیسا برده ای آدم را پیدا کن فوٹویز نار بگرین نار
این دفعه پیشی میشه درو تبال پیشی بازم فاینال نشده ای پیشی کی درو پرسان که شما چه قص کار کدین یزو که های کورٹ آرڈر کده که برن 1000 ټن راو بدین اینال بس هم دوباره اینار کوئی منه که شما تبال چه قص کار کدین اینالی ای مرتکار که خلاف شي رپورت توڑپوڑ کده ای بیچاره او پیشی شمسته او پیشی دیگه مسته ما د پیشی قد زی باکل مورم بس از پیشی اونزونجی بسا خوب صحیح احوال کده باز یک ویڈیو دیگه دوباره آوی بروری بلده شم نقل نما بس هم از شما خواهش نم قوما بلده حق خوار غیب بالش نمی باکل تانه خورفته یار نمیرم که حال د تانه بند کده یک آدم پرسان چی نرفته اولاتای شي نانمان برده بلده شي اولاتای شي آو ماو برده بلده شي بچه برار شي یا باید دیر مو تمام مردم جمع مشدی تظاهرات مکدی جنگ مکدی جنجال مکدی نیر د زور استانه پر مکدی یا حد اقل وہ کس دیگه مورف تیر ضمانت مقدمه سی بھائی چه غازرہ یہ بچے براش رفتہ 2 لکھ روپے نقد جمع کده کاکای خور ضمانت کده دیگه اینی را بس هم ما تکرار نم که یکو کار رئیس کس نکده فالتو فالتو د سینه پټم نکن کار رکھدا قربان علی کده یک باکل کی اردو هم یاد نتره یک سایکل داره تمام سرمایش سایکل دکان چیپس داره بچایش چیپس میچنه خدا خرج خانه را چې رقم پورا نه دی دوی منی آدم که دوی 9000 روپये درو جمع فورا دانم زیر قب کن میرا فوٹوش بگیرن میرا بس خلاف شي باید کاروائی شو نه که تو کی هسته یگو آرڈر خو نشو بیدی دا کدام آرڈر آوام کو توالی موراو نده دی تو پیسه چیز رزمو میگیری دوینم 1000 روپये خدستو دیگه کی ملاوه سلامت بشین تمام شم امیدوارم که ازی بات دا هر کار اجتماعی خو خودون چه مشروع کن یگو باکل را نیلن که تنا هر کار کنین منیش من ترادمای غیرتی هستا پیدا میشه باکل تنای خو آو ده 1000 ټون را